مسلم كشخصيه او اسلام كدونيو اسلام كيو او باهيا شخصيه او باهيا انو نقض قف قف مسلم كا ما حالا كدونيا انو او نقض انو سو يرا قف مسلم ايا اي ان ظلمي بين زوجات كدعى او ظلمي قطر خاصه ان رجا ان واحد اركيسا ان ظلمي اد وفر بدن اي كدعان ايغو الله سبحانه وتعالى ان كغا عبسنين حاسسكو هدي اد اد هويدا يا ابها اد عاسي اد وهيد علمها عاسي نقنايا ولذلك العلماء waxay yiraahaan waxyaabaha dunidu ku soo degdega ciqaabta oo dunidu ku soo degdegta waxa ka ugu horeeya akamid ah waalidinta caasnimada a'udhu billahi minash shaitaanir rajiim bismillaahir rahmaanir rahiim wa salaatu wa salaamu ala sayidina muhammadin wa ala aalihi wa sahbihi ajma'iin subhaanaka laa ilma lana illa ma 'allamtana innaka antal 'aliimul hakiim rabb 'allimna ma jahinna wa dhakkirna ma nasiina wa anfa'na bima 'allamtana wa 'allimna bima yanfa'na innaka antas samii'ul 'aliim الحمد لله إلهي مهدي سهد أنا مركلا أن هود كقولني أنا جو وناك سفرين حمد يذكرين إلهي سبحانه وتعالى حن كبري لما أنت إلهي لما نقدر يجاكو كو انتفاع وحلو شيء كو كو عمل فلا بعد نص عتي سلسلة أن كهذا لين حلقات فربضا وكهذا ليني أخلاق ذقفك مسلم كلا جد دوني إنه كسي فوبو إن وحن ونقدم بيسان كهذا لني أو قايب أن كشيقني إن قلق النصح نصيحة إسلام كشريعة إسلام ك ان قوب ام اسلام كم حكا انو كو قفكو كسيفو وقلق النصح انو يقف ناصحا مركزتا ددكو نصحيهو ما هي يلي قفكا مسلمكا و هو باهيا نيكا ولالكيس و باهيا هي انو نو نصحيهو ولذلك وحان شيغنا حديث النبي عليه الصلاه والسلام او يري الدين نصيحه و يري دينتا دنبا انو كو سو كوباي مهمتيده دنبا اني تاه ان نصيحه اي تاهي او قيل لمن مركي لين او يري لله ولملائكته وكتبه ورسله اي مركاس ولامه المسلمين ولعامه الناس waxaan kasoo hadalnay markii xalqada hore ah filay xalqa ay kasoo hadalnay ugu dambeysay aan kaga soo hadalnay diintan ilaahay subxaanahu ta'ala sidee ay nasiix ugu naqan kartaa iyo kitaabka ilaahay laakin aan ahaan waxa markii hore aan rabaa inaan intaan arimaha qaar aan u galin waxaan leeyahay ahmiyadda leedahay maxay tahay in la isku nasiixeyo ahmiyadda leedahay markii ugu horeysay akhwani waxay tahay waa wasfiga anbiyaada sifo anbiyaada ilaahay ku safay weey oo nabi kasta markuu ilaahay subxaanahu ta'ala qoom u diro waxay u sheegayeen inay u yihiin dad u nasiixeynaya maxay yeelay nasiixada ugu wanaagsan qof la siiyo waxay tahay in laga badbaadiyo cadaabka ilaahay subxaanahu wa ta'ala laga badbaadiyo marka rususha looga digo cadaabka ilaahay jannana loogu bashaareeyo oo bashiir iyo nadiir ay noqdaan ayaa nasiixada ugu wanaagsan marka qofka nasiixada asiinaysa waxaa laga yaabaa inay mid ay dunyowi ay tahay mid aakhira laakiin islaamku wuxuu leeyahay tan aakhira ayaa markasta muhiim ah ayaa firsta ah inuu qofka aad ka badbaadisid ولذلك إلهي سبحانه وتعالى قوا أنفسكم وأهليكم نارا واحد اللي كبد بعدين هاي وهو هري قفكم نفتيز وكبد بعدين هاي والنار إيه الكيس وحو كبد بعدين هاي والنار إيه ما إيه إيه كمل بعدين جاجة كم بد بعدين يصير منصب كرسي إنه هلا إيه كم مو قمنا يسوا وح قفكم مسلم كوحترى يا مركز الدين تقول نصيحة ولذلك الدين ونصيحة خاصة النبي عليه الصلاة والسلام نوشة وحنا المركز مهم ماذا أم بيدل وصدرة إيه هيد تذكر إن النار تكجد جان عذابك كجد جان isna markaasna ugu bishaareeyeen janna waxay ahayd nasiixa ahayd nasiixatan ugu wanaagsan walidalika anbiyaada dhan ayaa ilaahay subxaanahu wa ta'aala calaan isaa nuux laga soo bilaabo ilaa iyo lagu keeno anbiyaada intooda kale huud ha dhihin anbiyaada dhan saalix ha dhihin dhan waxay ka sheekeynayeen anbiyaadooda markii dadka loo soo diray inay nasiixayaan inkastoo nabi kastoo muhiimad loo soo diray muhiimad gaar ah loo soo diray oo qoomkaas waxyaabaha uu ku sufuubay haddii ay ahaato qoomo nuux waa la garanayaa dadkii ilaahay ku caasiyay wuxuu ugu nasiixeynayaa inuu dhahay cubudu rabbakum ilaahay kaliya caabuda oo waxaan caabudaysaan iska daaya uu dhahay taas ugu nasiixeynayaa uu dhahay ubalaqakum risaalata rabbi wa ansax lakum wa aclamu min allaahi maa laa taclamuun uu dhahay war waxaan waa nin nasiixeynaya risaalada ilaahay ayaa nin wadaa sidoo kale nebi huud iyo nebi shucayb iyo dadka miisaanka inkastoo waxbay ku ahaayeen walidaalika anaga hadda tan ugu muhiimsan soomaali haddaan nahay haddaan xadiiska waaqiciisan usoo degno waxay tahay ummadda soomaalida waxay u baahan tahay looga naseexay kursi jaceylka ummad kursi wada rabta kursiga dhibka u lehayn loo sheego culimmada ha ahaadaan meesha laysugu tago markii madax loola hadlayo in lala hadlo ummadda soomaaliyeed waxaa ilaahay ku imtixaanay kursiga ku imtixaanay kursigaas marka waddadii u marayaan waa iska qabaliya weeye oo qabiilay u marayaan laakiin asalka waxay tahay waxay ilaahay ku bidnay inuu qofka kale u yidhaaho anaa xukuma aniga reerkayga talin jiray anaa taliyo may aniga hadda talinayo
تاس أي وحمر كيساني ومسلمان ذو بهانته إلا ونصيحيه ولذلك أهمية وحن الأمبير كصحبة لوسو دراي ما أنت نصيحة الدين تأ ما أنت محيي لذلك كرسي وكوها لاقم يعني إنها وحور ندامة وين بقصر ندامة وين نك نك ذلك كرسي قرب إني كفر يان أما كفر كره إني سيها يان أما رما أترتما يان ومضني كل جوينا وضن لغياب إنه كبحه وضن كده إنه عدوك عندي سجال لغياب وحلا لوجودا ليا وحيت هاي اذكر تملها اذكر تملها مسلمات هاي وحقير كا غيرات كا قال ربا أذيك بركو وحلقوك سمينا يا كان كرسي كفر لي كان كرسي كره هذينا وحال ربا لحظة إن لقفا إذا استمرك وكان اللي يراه أذيك ماشى أذيك إنه هاي نا ويلقى بهاي إن له جوجو ولي له كرسي وحوج عليها دائم ملك لا يبلى إنه هذا وصق إسكها أستو أما رير أهلوها وهاكو تاجر كو كلا نو حليه رير كان أي كرسي جاس كراي ولذلك arintaas wadanka ay xudhibaysaa in marka waa xayaabahan leeyahay markasta nafteeda intina ku baraarujinay ama culimaha ahaato ama caama dadka akhyaarta odayaasha ahaataan in la iskaaga nasaxay kursigan inuu hadaf aheyn gaayadeena anaga waa diin diintena waxa wadan ay leedahay wadankaasna haduu baabo diintiisa baabaceyso maxay ninki wadanka cadaw u dhiiba diintu waxa uu u dhiibay waa macnaheedu waxa ummada degan waa ummad muslimiina saas daraadeed ayaa nasaxada inta hore waxa walaalik waxaan ka rakasayaa inuu labada qayb ugu dambeeyso ahayd wali aaymatul muslimiin iyo caamatihim وردتك عامد ما حلوق دقيا وحلوق دقيا وردتك ظلمها كتاجرين اللي قلنا صحينا يا وعليها قلنا صحينا أم بيد وصف قديات لبا وحركيسا إن تغير ده إنتهى محيالي أنا أمضى إن محمد عليه الصلاة والسلام وحيابها أمضها كأنك دونا وحيت كنتم خير أمة أخرج للناس معيتها تأمرون بالمعروف وتنهون عن المنكر سفده سدنا لجواي مرك وأنتك نك ورالكها وقدرا قدرك كتاجرتي أما نينك سندرير يركوسينا يا أما كرسي كرسي أما وزير كوما قعابة أما أدنك اللي هذا أساس كتاع غيرتي وعوي وحكب حيسا الأمر بالمعروف والنهي عن المغير يدي أوله سبحانه وتعالى أشيء يوقفك قوله ولذلك نبي عديسك إن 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 عمر بن الخطاب يا وحول لي هاي وحول لا خير في قوم ليسوا بناصحين قوم الناصحين هين يا خيركم مجرو لي هاي ولا خير في قوم لا يحب الناصحين ولذلك دتك ما جعل دتك نصيحيه دتك هدي لا واي وليها دت دتك نصيحيه ويرى ورسان ماها ورسان كدايه او وخ كاستو او دتك اما اس كنقدو او وخ لوو شيغا اس كدفاعيسيد ادغو ميشا لا غالما تشنين وخ لوو مس اس كتاغيريسيد وا تاغير ما خا دحاي حب دد اس كجعشاي ام هدفك كجعشاي ولذلك وله خير ما له هدان دتك لا هيلين دد ناصحينه ايو دت هدان لهن دت جعل لو نصيحيه حي ددنا وها وهي نصيحه ايا دميسو ولذلك حسن البصري وحول ليه ما زال الناس ما زال لله ناس ينصحون لله في عباده وليه مزول إنه ولدتك وحقو جرا دتك نصيحينا دتك وينصحون لعباده في حق الله عليهم معنى الله شيء إله حقه كله دتك الله شيء والله شيء الدون كان أكتر تميسان وأسكت دليسان وحيتها ولا قت جيا نكستو منصب جارة على قتك وقلدوه كل إمرأة أنثى وإن طال سلامته يوم على أدم ما يقم ضحى نصو مرتي وما أنت قتك هستيد جرا وحيل كل ما تقانا وحيكو سوين ما قرنيسا إلهي سبحانه تعالى وشيغ ننكستا فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل إلهي بين مشيغ مركا ننكان أو مقابيل كاغا أمرير كاغو لنتي ومضحت أهانجري ما أنت أصغر النظام كجراء إن شاء الله محايا لمسؤوليد ومتك قاضي أيا لقوي دينيا سو استعماله مقابياله واستعماله ريديس سو دويستي ما أصغر حق تكرف فلي وحيابها اللوبة هي إن قدتك اللوغن الصحيحيو أيتا أساس أيتا مركزة وقفك مسلمك سيدو كلا صفة المؤمنين صادقين والمؤمنين كو حوال مركزة ننك المنافقة وحلوية قناقش والله وحي لحد عطو وحي لما يهدمو إنو قفك أسايرا لكن ذاتك مسلمك وحلوية قانا مركزة إنه نقض قف وحقه ذاتك نصيحية صفاتك مركزة نصيحة وعسكلة ولذلك الحارث المحاسني وحلو ليها اعلم من نصيحك فقط أحبك ورنك كون نصيحي وحلو كجعلي وقال نك كون صحي وحير وكجعله أجاده ومن دهنك فقد غشك نك وكيرا والله نفي عنا تاي وهذا ده شيء قطرات هاي أذيك وحنو هاي عينك نو هاي كان كل هاي كاس وحير وكغش أجو كان كون صحيحين هاي ولذلك نصيحة نفط هذا ما معنى هذا ذاك معارضك وبنانك حكو قرايو ومد فضيحين هاي ومضح أفلق الدين هاي ما مسألة نصيحة الله النصيحة عند الملأ فضيحة وي نصيحة الله ذات سرة ذات أهل حق دي أو العل إن بحان يقتران ذاتك مضح هذا أيون نصيحية يعني هو صور يعني يرهن سان وحكور أنت حتى إن هدي ليه كران ورسان أنت كل ملها تكبح ماشان تكتنازل ومد أنك نحبح هدي أنت يقول نصيحة واحد لكن إن تي في فدي وضد هاي مدحوين كتكمل أما ده هاي كاس دنكلوا ليه معاي نصيحة ما أنكاس مرقوا حور وذاتك إن أركان
إنه دتك استصور ربع وننك هنقول يرى ومدحوين وساسيري أما كانوا يرين الله ربع نصيحة أساس ما دي نصيحة وعبان تعصير مدة كان المحاش روضة لا ذهب وين أهت إخلاص لله إنك أهت نصيحة هذا إنك أهت الدن أقدر أكرس كرينين أما أككعسنين أما أدن كالأكل هذا ولذلك الصومالي لما تدنا هاي سوحتها تنافس داخلي أنا وجر ترتن جذان وجر ما كان دندن أولي أو قبيلة ما لقي أبو قف منو رقبين هبل تاجر إنه أو ماله لين ماذو والحش هذا إلا كوا إلهي كبقينين أما أو إلهي إنه فضحه وطلق علي وتي في إيمانه وقبيلة يقرن يوم وبسادة حكوري قاس إلهي نبراه أنا ونبراه وحلي يكون سان وجاذا وأنا البروه قاس إلهي إنه فضحه ولذلك صورة البراء وحلي فاضح الله تلك منافقين توافحه لكن مشكلنا هي سبحانه كجر التنافس الداخلي رير هبل يكون المش رير هبل إنه قبسنا ربع رير هبل كقر وحور وأصدق إنه ولجس وسيجو كم وحور إنه كريد وارترتن كاس موحو ترى إمرة تنافس كاس ودن كان ومد ودن كان بتبادو بهاي هاي وبهاي هاي إن لسكون الصحيح وبهاي هاي تاسع دون سعرنا هاي دون تنقو هل مرة ملها ذيك الدولة سلو أدو حتى يسمعها نبغى عليه الصلاة والسلام قوم استهموا على سفينة وقتل مامي ودن كاس أوجد واس دونوي دونت دتنا واهي وسين دتنا ما دحذ قرقة جيران دتك ما دحذ قرقة جيران نبغى حوجري دتك هوس جيران مركب بيها الرمان إني سوق قاتان إيد درتان عيل وحيك قصبين إني أضل قاتان إيد كوان سوق قرمران بيها بدأ كام وبيج كذا عن صدان هذا هوس إعدان أباهين هذا يرهن والمركب سان صوت دول مرتان وحوي دبسدان دتك دبسدان دتك كهوس هدي دبسدان أو أركو كرسي أصلا إن لقى تورناي أو أصلا إن إرينا أو أركو أو رير إنه إرينا أو ملاي أو إن قاس دتا وحاس كوش قيسة وحوي دون تسوي دقيسة عد نافع سما المرك دتك سعرنا دن كي مدح ذي اللي دقي مسكين كي اللي دقي وساسو ينبع عليه هدي قلبه هوس صارن أي رهان وركوان ومدحنا مدح هاسك جوجان أنا بيها دون تدور السنة هنا هوس أنا كبقسنة هنا بيها قلنا إذا دون تبيها سو جلاي ولذلك وحال ربع إن قعنا لس خبطه أول يسكون الصحيح دينتان وقولوا قاس الصومالي هذا ليه لين ضد يسكون الصحيح وضد أهداف له دن له لهدي إن غضان أنا هذا أنا قرقانين هدول أيد وحين وتريس ماله إلا يتو دول دين هرمر كده عيسي هذيل يسكون الصحيح لها وحبا إيمانها لكن ليش من الصحيح نك السوق دون تيو قرقان السوق جوا على هاي نفي عن هاي وحكى في عن ماله إن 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 جبهذه ومقيهين مقصو جار كران أودا هايستا ما شهد رصاص لقاعد شكي أركتت أدين وصعتها خلاص أصلاً وخسارة لفت غوضة وجب هذا يوح كل شيء على لفت غوضة ساس درادد أيوة حل الدنيا نصيحة إني أهتمرك أوريسو مد خالصة لله إلهي خالص وتخي شردة شردة كلوحو يا هاي مركا أن ولذلك على بدو حيسكو هستان حلين النصيحة هذا واجب مياه وهذا اللي يسكون نصيحة من الدبابة يا قولك وحلي فرض عينوي ننكستو مسلمة ابن حسن الظاهر يكتب وحلي حداد أركت دط مايو أو نصيحة ويسو الدبابة dad kan qabaaxna way dimbaabayaan dimbi qaran waa sidii meed hadii aan dad kan ku tukanin oo meedkaas duurka iskaaga qalalo umada tuulada degana way dimbaabaysa nasiixadana saas u limiti u qabaa daahiridi qolka labaad wuxuu leeyahay fardhi kifaay way asa qolkaas ibn batal iyo qarqar laga soo ooriyay waxay dhahayaan hadii qaar dadku una saxeyn umada walaalada dadka ahlu aqliga ah odayaasha waxa la in markaan oo kale nasiix u baahantaa in la yiraahdo ruuxan qabiil kan iyo qurun kan oo naga dhex guuxayo oo ninka markuu wax u diidayo dhahay dhaw ama ay qolo ay ka adkaataa kan u dhahay hadda ka qoladan iska iidan liminaaray si hadhuu kugu soo kabsanin hadii arintu esaas tahay walaa wax xaraay ma la walidaalku odayaashu xal raa in aqdi xaliga inay ka hadlaan dadka culimada ay yiraahdo kaalay shir lagu leeyelna ninka dadka madaxda mucaaradka naftooda shir la yeesho la yiraahdo kaalay shir aan la yeelnayna maxaa isku qalaafsan tihiin kursigan soomaa kursigan قل له مالك الملك تؤت الملك من تشاء ونور نن وحك ليك رملة وعلى غيا بري كان هاد إصلاح هذا جوجايو إنه بري نكلا فيلين ويماد على غيا ملك إله يبحيه نن ملك وليب كرملها إذن ودن كان أنا قد حي ودك عم حكم دواسنا نبذا كنت أكنت ميت نبذا كنت صعاديك أدين وقت قاعد ما يسحب كفكر إن أسيب بعض أذان كورون تأخر هذا نصاص كورون إذن كان صوما ورني كان وحي س وحي إن إن وحي لقصيح كان هالسك صح كاسو ودن كوح حكم دواسنا لكن مركا ترتن لوجي نا كجرنا ودنك وحوي هدو مسؤوليتي إله وأن أكسوني هاي نكست منافق ونكن كراء وحدي كراء أنا قم إيه هبلا كدم بي قبيل هبلا ودنك دمنايو قبيل هبلا وحلق ودي كرين تقطع من إله قلوبته هذا وجه يا خيال إنسان قيامه يوم يقوم الناس للرب العالمين سأو قيب قاتي نكست وجه إلهي نكست وقيب قاتي وأيد نكك إنه كطور الرب إله وأكسوني هاي بما يخفي صدور أكسوني ولذلك إخلاص له بانيه حدا إخلاص جيرين وحلا حكومة كرم ولا وحلا ودي كرم ولا كان صوص علي كان جوبه إخلاص كاس نصيحة وأساسي أوتا ولذلك حق المسلم على مسلم يكمته مسلم حقه كله هدي لقى تقو غفكة واحد يقول له حقه كله نبيك عليه سلاسين حديث كله حق المسلم على مسلم ستة محاكمة ذهد
إن إن أوزن سيحز فإذا استنصحك أن تنصحه أستاذ النفط يسوع أقرأ أنه ركالة إن السيحة ينيهم حقيقة قلدنا لي نك وزيرك وجو وزارة الجو إنه روح حقيقة قلدنا لكن إنك استمركو أستاذ ومعارض كأننا أنا وأغاند معارض لن ننجاق ويسوا نن مؤيد لن ننجاق هستوي حالك لما لا بين ونين ورك على جسنا ما لا والوقي يوم حد عي دنا ماشان كويس تا دنا هذا دفاع دويسا كان دنا تياك ما قد نتمرك يا نقطع من يا قياني نمر قد كتلفونك هلو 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 هاي السلام عليكم مساء الخير عثمان ميا ها ها ما تي في قرك يا ذي ما تي في قونا ميا ما يا تي في قاس كده تلفونك هذا التي في قاعد دمبيا ها ما شاء الله تلفونك ويد سؤال الو هاي شريف عمر واي هاي تفضل شي عمر معك ورثنا يا ها مالي والبوتيزا خارك من شان ها ما سوماليا شي والافتداء دحضو والافتداء والافتداء بلا سبب مع المركز مع هذا لما بيل ولا لا الدغال هاي لما بيقول لا دافو سام واي سام واي وسوى النبي ما عليه صلى الله عليه وسلم لما مسلم هذه الدغال لما ضوض حلو نار سؤال كسي واي نعم وا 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 أرن قلدا ومركو ورتدك وجهلا لكن عذابك إلى أساس لقمة فكنا إذا التقى المسلمان بسيفيهما فالقاتل والمقتول في النار والنبي عليه الصلاة والسلام وما بال المقتول يرمك يرمي وعي في إنه كان حريصا على قتل أقيه أستقبل ولكن يسلو الدين الرب مركا ووحيبها أنا إلهي نقوم تعانوا ولذلك أرنت أنتو الدقال كدعين أي حال الدنيا إن صلح للسمايو إن ليس كنا صحيحوا وإن طائفتان من المؤمنين اقتتنا معلية ولست دقال كانت مؤمنين لكن حليه فأصلحوا بينه إن لا صلح وامر ولا هلا دت أنا جو حاول دتك وحصل حلا هاي كلاس صفنايو مشكلة إن هاي سويت هاي أما قبيلة جيدنايو أما دولة دو كجرا أما دولة دو كصور جيدة لا بس له واي مثل واي أما دولة ده دن وجرتا أما رير كيس واي أما وزير واي أما قاسم واي أما ولال كيسة مشكلة هذا سنة هاي ستمرك إلهي قد حقها نتوس قد كتلفون قالوا السلام عليكم شيخ وعليكم السلام ورحمة الله وبركاته شيخو إلهي درتنا كوج على ما شاء الله إلهك وبركاته إلهك درت اجعلاتها كوج على اخي اختي جزاك الله خير ان واحترامنا مخيب انت كنا يي مركا انا ويسيستي او فوقسنا اي وجر ايانو حان هلمامي انان لوغه مرصبو ركعاتك و مركان غلي صلاه المغرب ايان صبح حصلت او سجودي وان كبخ وا سلامه نقصدي وكدنا وحان سمي ويسدي ان تغي ميش هدان لوغي سو مرصدنا صلاه ديان سجود مركا دينت معاك قبطه وا فهمت وا فينا سميس مركا دا ويسل انت كنت صلاه دينا كبخ دا كو فيان أوصو عسبوني سيد ويسدك بعد أتوكت وأحفي عنا صميس ما شاء الله شيخو سؤال كلام وتا هل كلا سؤال وتا نعم شيخو ذكر مرقى قال مرقى هل لا يوحيد هان وحا ولا إلهي رسول كيس آيا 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 أك معنى قف مرقى ذكر سيد لهان إلهي رسول كيس رسول كي رأينا يعني. نعم دين تمتاكي قبطة نعم دتك عرب كودا ردا ابرتي لكن الهي رسول الهي رسولك علمي غيب كما اوغو او الهي قرانك نو كو شيغه دو لو كنت تعلم الغيب الهي قرانك ابو نو كو شيغي غيب ما اوغو لكن وحي اولو جيدان ان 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 الهه اوغ وحي او دعي يو وحي معناها وحي وحي هورو دعاينا رسولك اوغيا وحي هورو دعاي الهي رسولكيسا اوغ هدي وحي هورو دعاي اوغيا النبي عليه الصلاه والسلام احاديث بدن او شيغي ان شاء الله مركه تاويل لو سمايا لكن لو عذر دار لكن عربك ان لا برمو وناكسن ها شيخ وسؤال استحاد أو مدة أقول دمي سكوي دمي حواي هذا الله ورح يستمر كي معناها إيه صون إيه حنون صتي صون كاس أيضا حنون صن طبعا كده بقى لو يشري ويجريو تمر كي جريو تي صون كاس من لقول ليه هو أنا جو قبلها قبلها إيه دش مصو مصو جذينا مستوى وقف حق يس إلهي هذا هو مركز روح حنون صن مايا عدو صون جذين سكوي أنت مسوي واجب بقوم له ما شاء الله هيك جزاك الله خير بنعك الهلو هلو السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. شيخ سهلة. بارك الله فيك. وعليكم السلام. جزاك الله خير. محي هذا واحد ربعنا كويتي جبر على واحد ربطه جبر إنجليز كان شوكته واحد ربطه هنا يقعدوا ولا شيء أو صومالي يشرته. ها. أو حاس أو نكذا نبغى مودية هيك. ها. وايد بيشاء لكن واحد تربيل كم ماركت مسي ودي كره. واقرت. مارك واحد ربطه هنا يقعدوا سكذا مسي كرته. إن حكى فقه ها مركل له وسيكرته ولا شيء ذو فقير وسيكرته لكن أخلاقها غير مناكسة معايير صدق هذا وثقوي مرك ولا شيء ورحم كذا هيد والرب إني وحسيسه إني صدق سيسه أردت أخلاقها مناكسة وحكمتها بخل نمي كمتها ده بدن أقول له أقول له ولا لك زك مسيكرة فقه ها نديته زك ذو كذا عدا ولا لك زيس كذا والقوم له وكذا عيسى قفقة إنه فقير هي أصلا زك ذو حال سيكرين أصول والفروع كلية أبها يوحي ككري يهوي ذا يوحي كهوسي إن عرورت هذا
labadaad waalid waxay sii dhaleen awow iyo awooyaal ma la siin karo carruurtaada carruurtay sii dhaleen lama siin karo laakiin walaalaha hadday faqiri waa la siin karaa laakiin akhlaaq maaha ninka walaalka inaad gaarsiisid inaad maalkaaga masaakiinta aad siileed asaga wax ka siisid arrintaas akhlaaq maaha gabadha marka ninkeedu waa baaqmuddo waa sii kartaa faqiri ahaan waa sii kartaa waan sheegay waa ka dhaceysa sakada deesiiso wixii kaloo muslim rabaa inay siiyaan nacam asalaamu calaykum waalaykum salaam dhinaca kale halow الو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيف شيف عربي اسا كل هلا تي في اسكدا تليفون كيقال هذا شيف وحربي ان رمضان تي دويتو وذاتك رمضان رمضان ها رمضان تي مركا ان اوربان لها هاي مركا ما سومين وان حنوستاني يي دكتور بان قلي واقر مركا هدرنا رمضان تي ويسو دو دهي ومحاك سكت الا هدر محاك سكت رمضان كو يتوم بلا ودخيس ما حسمين يس بلا هكله ما يا هديران دوام بان بعد رمضان بان دلاي ها رمضان غدي هدي ما شيخ وحن لها اور وا غرتي بركه وا حنو سنيهي ولا عن كو حنو صدي وا غرتي وا فرت سونك ما مسومين بعد خاطر تحي ويرا وا غرتي بركه هديرنا هديران دلاي لبا بلود بو جيرا بركه وا ربا ان ترى بدان تي ويستو دو ده المركز شيخ ما حاسه ما هي واجبه نعم قال الله غرب كلي وحك الله امر ما دام عذر شرعي واجرنيد وهدنا ان نوجينيسي ان عنق الناس كجري كرن وداد اسونت عنق لو بلا اجرو ورمضان كلا هدو هد سو سوده كوغو سو غل سون كاس لكن كان كلا مركز غدالك سو غديسا لبدبا ان ما بشنا يم يا صدق مايا مايا وغديه وغديسا ان شاء الله لبد الصوم با ان شاء الله ان شاء الله جزاك نعم. الله خير لنعك الهلو هلو هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ سوري ايه قد شيخ سوري اساكو لهذا الله تليفونك يقول هذا التي فيك اسكدا الحمد لله السلام عليكم شيخو وعليكم السلام ورحمة الله وبركاته وارين بدن بان شاخو كدون دوني لكن نصيب في عاوة واي كاسي يي عاوة إلا كوخر عاوة عاوة كو نقر نيدنا بس مقلنا مركو غور ريسا السلام تا إسلام كا وكو قيمة هبالان لا ينقو سلام يا سلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته جزاك الله خير ولا لو إكبر با فيرين يعني نكدي يرد بدن كبخيه يرد الىه اجرت كبه الله بركيهي ميل ولبا واو غاداي سببنا وحي وكين بل وداداي ويدينو اه درير كوديو دم ما مكو دقماي ما علو لرري ما علو وكستا بلين اني اجر غوني يغو جري ويدي اجر غوني او جرها نعم الحمد لله هي وك اجر في عنا الله اله وبركاته إلا الحمد لله كاجيسان عليكم واد مهسنت هاي وحا كلامك سؤال يا ها حد يتال دواء وح حرم قدد وين وانا وانا متقنا دك انت وحن بيلين دمرك هداني مرحوم كحين وحبا وما تيران بركانا ايسا انا ما له رب تحد ليسين وان دغيستي ما هي ما هدي اد اد راعي كرتان جروب امن ورق دمر له وامن ان وراعي كرتان ان شاء الله الحمد لله واد ما حسنتي الملائكه هاكو سلامتو بارك الله فيكم ان شاء الله خايف بكل شيء امين جزاك الله خير هذه اللي نعكل نعكل الهلو الو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ وسيم يا ها السلام عليكم شيخ وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ وحا لبا اسبوع كهر مياد لهبه دوت كسو وعي واقر waxaan ku weydiiyey su'aal ahayd xaaskayga way xanuunsan tahay waa dhiikar iyo sokor iyo qalliinno badan way gashay marka rabadaanadii baa ka tagtay waa gartay waxa ay tiri rabadaanada sadaqaha bixiso may laakiin ma soo markartaa tiri hadda tiri rajul laga ma laha inay soonto ee sadaq laga bixinaya hadaa way isticmaashaa badanaa sokorteeda iyo dhiikarkeedu ma leeyo hadda saas u isticmaa joogto markaas waa laga bixinaa laakiin qof soo guudi karo hadhow rajul leh ma aha wax bixinaya okay hadii marka ay noqoto inaysan gudi karin oo daawadaasi joogto tahay xanuunkuna degi waayo fidiye bixinaysa inteen leeg bay bixinaysaa marka qof ay wax qof hal wax uu ku dhargo ayay bixinaysaa waa iska 2 kilo iyo bar mid waxa ay dhisaacay dhigi jireen marka adigu waa hal qado hal wajbo ama qadaha ahaato ama quraac ahaato ama casha ahaato
والسلام عليكم ورحمة الله وبركاته. مسلمك شخصية أو إسلامك كدونيو. إسلامك يؤبه هي شخصية وؤبه هي إنه نقض قف قف كمسلم كه. محل كدونيا إنه سوء يراقف مسلم أي أي. إن ظلم بين زوجات كدعاء وأه ظلم قطرة. خاصة إن رجع إن واحد أركيسا إن ظلم آد وفرب بدن يكون عن. أيقو إلهي سبحانه وتعالى أنك جعب سنين حاسس كود. هذه آد aad hooyada iyo abahaad aad caasi aad u ahayd ilmahaaga caasiina qanaayaan walaalku culimadu waxay yiraahaan waxyaabaha dunidu ku soo degdegay ciqaabta oo dunidu ku soo degdegtay waxa ka ugu horeeya ka mid ah
والدين تعاسني مدد.